نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری نبیان دے مشکل کشادہ نا اچھا بول کے حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پنجہ بارہ چودہ دے دشمن تے لانت پنجہ بارہ چودہ دے دشمن تے لانت مل کے با آواز بلند سلوات محمد بارے محمد کوئی لمبی گفتگو نہیں کوئی لمبی مجلس نہیں بانی مجلس ہون دے ناتے نال حاضری ضروری میرا دل چاہتا ہے جو بادشاہاں دا ذکر کر دے ہو یہاں ایک پیغام تھوڑے مومنین دی سماعتاں دے حوالے کر رہاں اس تو بعد ایک یا دو شیر قصیدے دے ایک یا ڈیڑھ وین کے طالب دعا ہے پروگرام سارے اندھا جی جنہ ہاتھ نہیں چاہے یا زبان و حرکت نہیں دیتی تھوڑا تو میرا حلقوں دیر بھی ذکر سن لگے بسم اللہ سارے ہے جی نسلہ آبادوں تھوڑیاں میں کوئی انتظار نہیں کروانا بالکل مقصد تھے عوام مسجد کوفہ چ علی شین شاہ رون کے فروز ممبر بادشاہ جی جیڑے میری جانے پہچانے چہرے سامنے اینے ٹھنڈے مزاج نال میں اج تک مجلس نہیں پڑی جننے اج میں پور سکون لے جے تانوں کوئی پیغام سنان لگا کیونکہ میرے سارے بزرگ تشریف فرما کثرت نال میرے استاد محترم تشریف فرما چلو مقصد بزرگاں کولوں دعا مل جائے مسجد کوفہ وچ مرشد علی رون کے فروز ممبر یمن دا ایک بندہ وسدا ہویا آیا اس آ کے ہے انج ادب دے ہاتھ جوڑے آکھے بادشاہ میں کچھ پوچھنا چاہدا جڑے لفظاں نال پیار کردے ہو نا سچ ہے اے قصور نہیں جنہاں دی اکھاں بند پیاں ہوندیاں نے نا بھائی ظفر قبولیت والی مجلس ہے نا بندے سو بھی رہے ہیں تے داد بھی دے رہے ہیں نا جی چلو کوشش کرنے ہاں تسی انج بھی سن لو تے میں راضی ہاں اس آخیا سرکار میں کچھ پوچھنا چاہتا کائنات دیا مسکراہٹا کٹھیاں ہو کے کعبہ سمجھ کے مرشد علی دے چہرے دا طواف کیتا سرکار مسکرا کے فرمایا جاندا تا میں تیرے دل دیا گلاں پر جے تو پوچھنا چاہندا تے اپنی زبان ہلا اس آخر مولا میں پوچھنا چاہنا کیا عیسیٰ نبی مردے زندہ کر لیندا ہے کیا عیسیٰ نبی مردے زندہ کر لیں دے سرکار مسکرا کے فرمایا تے سچ سنے ہیں اس دوبارہ ہاتھ جوڑے مولا پھر ایک گل دا ہور جواب دیو سرکار فرمایا کیڑی ہو سکیا میں سنے ہیں حدیث مصطفیٰ کسے نبی نو اس ویلے تک نبوت نہیں ملی جس ویلے تک تہاڈی ولایت دا اقرار نہیں کیتا نسلا دکھا سرکار مسکرا کے فرمایا تے سچ سنے ہیں اے بھی سچ ہے ہو سکا پھر آخری گل پوچھتا اگر تہاڈی ولایت دا اقرار کر کے بنن والا نبی مردے زندہ کر لیندا ہے کیا تسی بھی مردہ زندہ کر لیندے ہو کائنات یا مسکراہٹاں سرکار دے چہرے تے سرکار مسکرا کے فرمایا او کملیا تو گل میں علی دی کرنا ہے کر تا ساڈا سلمان ہی لیندا ہے سلمان ہی لیندا ہے اس واسطے ادب دے ہاتھ جوڑے قدم بوسی کیتی اس کیا سرکار میرا مسئلہ حل ہو گیا تے میں چلیاں اے ٹوندا ٹوندا اس مقام تے آیا بادشاہ جی سر جی انہاں لفظاں دی خصوصی دعا تھوڑے کول تھوڑی نظر پڑھے لکھے چہرے جڑے میرے سامنے تشریف فرماؤ گل تھوڑے نال کرنا چاہنا اس گل دی داد تے دعا تھوڑے کول اے ٹوندا ٹوندا اس مقام تے آیا جتھے سرکار سلمان محمدی اپنی داڑی نو نور نال پر نور کر رہا ہے شاباشی نسل دی خیر اچھا چلو تھوڑا جہا اور سمجھا دیا ایک باری سارے بول کے دسیا جی اے مولا دا کوئی دیوانہ سنے ہیں میں ہاں تاریخ جو پڑے ہیں بھی جیڑا کچھ مٹی کچھ کرتا ہی تے جنت بن جاندی ہے
अच्छा हुण अगली गल पुछदा ओ मिट्टी जन्नत चो आउंदी है सर जी ओ मिट्टी बाबा जी जन्नत चो आउंदी है जिथे बैठा हुंदा है ओही मिट्टी ते लाउंदा किंदे नाल है ਪੈਰਾਂ ਨਾਲ ਤੇ ਬਣਦਾ ਕੀ ਹੈ ਯਾਰ ਬੋਲੋ ਏਡਾ ਸੌਖਾ ਉਹ ਮਿੱਟੀ ਵੀ ਉੱਥੋਂ ਹੀ ਤੇ ਪੈਰ ਆਪਣੇ ਤੇ ਉਹ ਬਣਦਾ ਕੀ ਹੈ ਜੰਨਤ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੁਣ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੈ ਬਾਬ ਨਾਲ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਮੈਂ ਇੱਕ ਸਵਾਲ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਅਗਰ ਹੋ ਸਕੇ ਜਵਾਬ ਤੁਹਾਡੀ ਤਾਈ ਦੇ ਚ ਉੱਠੇ ਹੱਥ ਹੋਣਗੇ ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਅਕੀਦਾ ਇਸ ਦਾ ਜਵਾਬ ਨਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲੇ ਨਾ ਮੇਰੇ ਕੋਲੇ ਲੇਕਿਨ ਤਾਈ ਜ਼ਰੂਰ ਕਰਿਆ سلمان مردے زندہ لیندا ہے او تو مردے زندہ کر لینا سانو دسیا ہی نہیں ہوں سر چایا تے ویکھیا میرے پاس جناب سلمان محمد دی حالت آئی مرشد علی آکھے اس دے پاس دیکھ کے جو میرے پیشوا حاجت روا مشکل کشا علی شہنشاہ فرمایا پھر میں کر لینا شاباش یار پھر میں کر لینا اس دامن تو نپیا تو ساکھا چل چلیے میں آخیا کتنے اس آخیا جتنے مردے ہونے ایک بار مل کے باوا سے بلند سلوات پڑھیا ایک دفعہ پھر بھی درود پڑھیا ایک سلوات اور پڑھیا گل ہے دین میں بالکل نتیجے دیا چھوڑ دیتا سارا مضمون اس کے آخیا اوتھے چلیے جتھے مردے ہوندے نے ازمائیے جناب سلمان محمدی نو بازو تو نپیا تے لے کے ٹر پیا ایک قبرستان وچ بڑی پرانی جی قبر دے کول آ گیا اس آخیا ایتھوں مردہ زندہ کر جناب سلمان محمدی ایک ہاتھ کی دا قبر والے پاسے دوجا نیندا یمن دے وسدے دے پاسے سرکار فرمایا اس آگیا کیا جو میرے مشکل کشا پیشوا حاجت روا علی شہنشاہ فرمایا سادہ سلمان مردے زندہ کر لیں گے پیر بھی ٹھیکر مار کے سرکار فرمایا جی علی فرمایا پھر اچھے شاباش یار شاباش یار نسلا دیکھا پھر اٹھے ایک قبر شک ہوئی وہ سیدھا ہڈیاں تے گوشت آمنا شروع ہویا جیدا جاگدا سان کندا بندہ باہر آ گیا ایک قبرستان نے دوڑنا شروع کیتا میرا اٹھ کتھے میرا اٹھ کتھے یمن دے وسطے جناب سلمان محمدی نو کمدے ہوئے ہتھاں نال نپیا ایسا کہ حق تا بندا ہی تیرا شکریہ ادا کردا ہے تے دوبارہ زندہ کیتا ہے اے کدی انج دوڑدا ہے کدی انج دوڑدا ہے تے میرا اٹھ کتھے وجہ کیڑی ہے جناب سلمان محمدی اس دے پاسے دیکھ کے فرمایا تو نبیاں دے سلطان دی حدیث نہیں سنی سرکار فرمایا جدو مر کے بندہ دوبارہ زندہ ہوئے گا اس حالت ایک سلوات پڑھ سن لو جی ایک بالکل نواں جیا قصیدہ تے میرا دل چاہندا ہے کہ شبان وچ پڑھنے تے چلو آغاز ایتھے نہ کر لیں بسم اللہ بھائی تے صدق وی بیٹھا ہے تے نہایت سریلی دنیا میرے تو بعد تشریف فرما
ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਜਿਹੜੀ ਦਾਦ ਲੈਣੀ ਸੀ ਉਹ ਲਫ਼ਜ਼ਾਂ ਚ ਬਾਬਾ ਜੀ ਲੈ ਲਈ ਠੀਕ ਹੈ ਇਹ ਹੁਣ ਇਹ ਤਾਂ ਬੋਨਸ ਪੈਕੇਜ ਇਹਨਾਂ ਜੀ ਹੁਣ ਦਾਦ ਵਾਲਾ ਤੇ ਚਲੋ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮੇਰਾ ਘਰ ਹੈ ਤੇ ਮੈਂ ਹਰ ਸਾਲ ਇਸ ਬੱਚੀ ਤੇ ਜਿਹੜੇ ਸ਼ਬਾਨ ਚ ਨਵੇਂ ਕਸੀਦੇ ਪੜ੍ਹਨੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀਦਾ ਇੱਥੋਂ ਆਗਾਜ਼ ਕਰੀ ਉਹ ਇੱਕ ਰਹਿਸਲ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਮੋਹਰ ਵੀ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਦੁਆ ਵੀ ਮਿਲ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਸ਼ੋਰ ਵਾਲਾ ਲੁਤਫ ਜਿਹੜਾ ਨਾ ਚਲੋ ਮੇਰੇ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਕਮੀ ਰਹਿ ਗਈ ਤੇ ਭਾਈ ਤਸੱਦਕ ਪੂਰੀ ਕਰ ਦੇਣਗੇ ਤੇ ਕੋਈ ਉੱਚ ਚਿੱਕ ਹੋ ਜਾਏ ਨਾ ਤੇ ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਸੋਚਿਆ ਜੀ ਵੀ ਤੁਸੀਂ ਨਾਰੇ ਨਾਲ ਕੀ ਕਰਦੇ ਜੀ ਤੇ ਦੂਜੀ ਇਹ ਸੋਚ ਕੇ ਦਾਰ ਦੇ ਦਿਆ ਜੇ ਸਿਕਰ ਉਹਨਾਂ ਦਾ ਜਿਹੜੇ ਦਾਰ ਦੇ ਕਾਬਲ ਇੱਕ ਮਿਲ ਕੇ ਦਰੂਦ ਪੜੋ ਸਾਨੂੰ پچھلے سال میں قصیدہ تلاوت کیتا ہے کہ اس دا حکم ہے ایک یا دو شعر پڑھنے میں نادر بادشاہ دا نام سارے سنے ہیں جی نادر بادشاہ اے شکار تے گیا شکاری اتے چھڑے ہرنا مگر بڑی لمبی گفتگو نہایت قصیدے تے آ گئی وہ ہرن دوڑتے ہوئے ایک نگری جان کے مطمئن ہو کے بہ گئے تے کتے اس نگری دی سرحد تے
ਰੁਕ ਗਿਆ। ਇਹ ਨਾਦਰ ਪਾਤਸ਼ਾਹ ਸਿਪਾਹੀਆਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਵੀ ਕੁੱਤੇ ਅੱਗੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾ ਰਹੇ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਸੀ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਹੀ ਨਹੀਂ ਆਏ। ਉਸ ਆਖਿਆ ਫਿਰ ਪਤਾ ਕਰੋ, ਇਹ ਨਗਰੀ ਦਾ ਪਤਾ ਕਰੋ, ਇਹ ਨਗਰੀ ਹੈ ਕਹਿੰਦੀ। ਉਹ ਇੱਕ ਸਿਪਾਹੀ ਗਿਆ ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ, 80-90 ਸਾਲ ਦਾ ਅਲੀ ਦਾ ਦੀਵਾਨਾ, ਉਸ ਨੂੰ ਨਾਲ ਰਲਾ ਕੇ ਕਰੀਬ ਆ ਗਿਆ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆਖਿਆ, ਦੱਸ ਇਹ ਨਗਰੀ ਕਹਿੰਦੀ ਏ? ਉਸ ਅਲੀ ਦੇ ਦੀਵਾਨੇ ਸਿਰ ਤੋਂ ਪੈਰਾਂ ਤੱਕ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਡਿੱਠਾ ਤੇ ਕੰਡ ਕਰਕੇ ਬਾਬਾ ਜੀ ਖਲੋ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ, ਮੈਂ ਸਵਾਲ ਕਰਨਾ, ਜਵਾਬ ਕਿਉਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ? ਉਸ ਆਖਿਆ, ਅਗਰ ਇਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਪੁੱਛਣਾ ਹੀ ਨਾ, ਫਿਰ ਜ਼ੀਨ ਛੋੜ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਆ, ਸਰ ਤੋਂ ਤਾਜ ਲਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਣਾ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਬਾਦਸ਼ਾਹ। ਮਸਲਾ ਨਹੀਂ ਕਿਹਾ, ਉਸ ਤਾਜ ਲਹਾਇਆ, ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ, ਹੁਣ ਦੱਸ ਇਹ ਨਗਰੀ ਕਹਿੰਦੀ? ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੇ ਦੀਵਾਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਨਾ, ਮੈਂ ਉਹ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਇੱਕ ਮਿਲ ਕੇ ਕਸੀਦੇ ਵਾਲੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਲਓ ਜੀ ਭਾਈ ਤੇ ਸੱਦਕ, ਮੇਰੇ ਮਜਮੇ ਦਾ ਸਲਵਾਤ ਵਾਲੀ ਅਖੀਰ ਕਰ ਦਿੱਤੀ ਗੱਲ, ਹੁਣ ਸਾਡੇ ਲੈ ਜਾਣੀ ਹੈ। ਥੋੜੀ ਜਿਹੀ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਹੈ ਨਗਰੀ ਨਜਫ ਦੇ ਸ਼ਾਦੀ ਜਿਹੜਾ ਵਲੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਏ, ਨਗਰੀ ਨਜਫ ਦੇ ਸ਼ਾਦੀ ਜਿਹੜਾ ਵਲੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ। ਕੌਣ ਪਿਆਰੇ ਨਗਰੀ, ਕਿਸ ਨੂੰ ਪਿਆਰੇ? ਪੂਰੀ ਤਵਜੋ ਅਲੀ ਦਾ ਦੀਵਾਨਾ ਤਾਰਫ ਕਰਵਾ ਰਿਹਾ, ਉੱਚਾ ਬੋਲ ਕੇ, ਹੈ ਨਗਰੀ ਬਣਾਇਆ।
سلوات کر محمد